اسمه يصحنا سامي يبقى حق أزاسب أنت خير مسبلتم سلام أقدم كو تزاربي مس آيات محار كاب تفكرون بزح جيرام أنا بحاليت قلت لسخونت لبه بلا فكرني كونان كاب كنا كما جمرتو أجهيل نجريا جن تسمع يكون مسبلام مو مس أول حدا ركب بلين دحا تنزل مسبلتم كام ذاك بلكز الحكيم قد حكي هتفقري تقابل كل خمش مش تفكرني خمس بلام من أنا عند بلد قص أطويت أوانس خمش في قراتنا كتلت أن حنا رحيل مس بلام أنا كما واتر كوتس أكل ينبر كلا أكون مس بلد هكذا أتزاربي مس بلا أنت يسكيلا زرب أجمرت تحسوا يدلني عاوشت أجل نجار اسم أن يرغن دما عينت سرليت أنهم هجر حل سامي قليلة أم أقرت خمس عامت كحق خزر أنت خينا داس أبلنن لكن أما نفس دما تسمي إني أزي نايز فتو خاملك تخون يخ ألديو كتب الحتاتم الله سلامنا أمون أي بوال حد أين زيت متن أنت خنكي لم تيزقن علىكم نعبنا تفتصم أركين رحيلي قدس الليم جن أنا ولا حدا بالأسم إيش لازم لي ولا حدا اسم أن زفتان يرى أنت تسخون مس أرك أبجت أمس أتنا إلكدو تحاسبين سلازي سلام حافتي أيكش أن أكن أيكر بخشكني دمم نلبخي جنا تسألكي كتسم إياه يدليم أرجس أنا كنت زيخونكو فتيخن لخي مسبلم ندعي هجي رد عني لن أنت زفتو كاجن أي محشن يروم سمنا وحكا تؤمن كتكسر زي جب أكا سبد ما يخم نأخا مزخا صرف أر أمانة يفتو كي مالتشيو أتمن تيسي أنا أخا زبك سلازي خونكو يكلا خلالك ألو مالتي مسبلتهم دحاندري نوش تخص الكسم أيوم سلام حافتي مساي كتزاربي كتألخ اللخي كسرت أرفت حاجوس داستا يسمعك أنت خلونو وش تخفتشيم كمز مثلا نتفتو السب مصر أخا مصر حفكي هات حاجوس بزخنا زمان ميتايت كمز فتخنيس فلت لتاسترفت إسرا ميتايت مس نفسخ تماخير مل يم نحج كفانو كده حركة حير ملا كايت كويكي أصل دما مسامت الحي عيت باليم بأسرت أصفارا حتى ردقة كي تحضرك بالنسبة لأندا سحقم أيورد سامناتي نبينو طرح كمان تول زلام زياس قبل أنت كم قطت أفلت قيت محرتا زيت كبر أندا بلد كاب كوف مبلئة بدد أبلد فتصوم الرحيل ولا كم من قد ترخبا رقيس أتوك تحلف مبرسلن كبتلوس أيتر أيتون الزاقولد أنا دحاندا أندا بلبوشتو الرحيل أترحيل مسبلم قاس أنا دحريت بمتواي حين تخنكا مسبلتم انت إذا سلامت لند مسبلا نأخا سبيل السلام قبلك حتى نسخاس نبركني بحق تفكرني خا قبل ألي فتوت أنت زحلو كانيرو شكا نخ مسر أخن مسبلتم زراب آزي ترد أفلس مالت مسبلم انتي مالت هالوزي أتزحل فاقزي نمنتي سامي مسقال كله كيدي رخبي وقليل كتحبرني بخاش أزي خدكو بخازي رخبكوها أتزلخو سكيات بألي زفلتو نسخ أس حفرن أفكارتي له كلالين أنا خنت يكون إذا كل مسؤول حاسب السرعة هو مدباتي أنت يوحدو أنا بحوت كل خص سامي مسكال أول أتا إذا أركا خندي يتشكني بالنسبة لتم بطرح قول بين خيخيس إلكت ويز الأخرح لم بحدا إركا يتاقان نسخ زبدل كي نجر يلا مفكار كدما حتى يكونن جندما كله زفكار كايو يركا مالت يكونن رحيلم سلاز فتوكي أكون كن زرب زلخو كام سب حاسبان بر أبا حمد استخاو ماي يحفظ ديم نسامي أورو مايك باتس يوم نسلام بلبي زفكرا نازي مراغز إمس أبا حقو كي ترفع على ليوم سب يومو مس أبا حقو زأكل سلازي كتبارا برفتني يفلت إيه كم زخبداك يجندمم قال أمارات إبلكن كاب كمزي زلخيو كوينك الزرقي سامي فقرخة تقبلوه أنت تستمع قريب داس مسبلنجن أي خوانيم بقى قوتس إمو بخمي كم ترسئي حسبت سعاري فقارك أنت خواني دما يحجزك مسبلم أتفزم أمو يخلو دي بلبن دي زفكرو
እንታይ ደስ ዝስምዓኒ ዘሎ መሲልካ ብፍቃርካ ካብዚ ዓለም ተሰናበቲ ምስ በለት ብስምባድ እንዳማዓተበ ኣትራሒል እንታይ ክትረክቢ ወራ ካበይ ነዚ ሓሳብ ሸሚትክዮ ማዕርክ እንድዑ ዲኸ ኣሻም ድሓር ከዓ ናይ ነብስኻ ጥራሕ እባ ኣይትሕሰብ ስድራኸ ፈተውትኸ ቀረብትኺ እዚ ኩሉ ስድራኺ ኣብ ዝበፅሕ ክትበፅሐሎም እንዳማሓረኹሲ ኣብ ክንዲ ናይ ሓጎስ ዳስ ተኺሎም ዘኽድዱ ኣብ ናይ ሓዘን ዳስ ክኸርመዩ በጃኽን የበልዮ እዚ ዘረባ እዚ ድሓርካ ብምድርን ብሰማይን የኽስስ እዩ ነብስኻ ምጥፋእ ፍታሕ ናይ ዝኾነ ነገር ኣይኮነን ዝኾነ ነገር ድማ ንሽኡ ዘዋጥረና እምበር ድሓር ቀስ ብቀስ ይነፍስ እዩ ኣብ ዓለም እቲ ዝኸፍአ ነገር ሓፂር ምሕሳብ እዩ ስለዚ ምእንቲ ነብስኽን ስድራኽን ክትብሊ ካብ ክፉእ ሓሳብ ራሕቂ ሽግር መከራ ኮነ ሕማቅ ግዜ ሓላፈይ ምስ በለም ኣታት ጭንቀት እዩ ዝዛረብ ዘሎ እምበር ብሕልፋ ኣደይ በድሕረይ ሓንቲ መዓልታይ ምስ ፀንሐትን ብጓሕቲ ኢላ ኣይሰሙን ሳለስቲ መርከበት ነይራ ምስ በለቱም ራሒለም ብገይጋ ይብለኪ ኣለኹም ከምዚ ዓይነት ቃል ድሕሪ እዛ ሕጂ ከይተውፅኢ ወዲ ሰብ ብተስፋ ዝነብር ካብ ኮነ ብተስፋ ዝሓሸ መዓልቲ ከም ዝመፅእ ብምሕሳብ ተጓዓዝ እዩ ድሓር ከዓ ከም ዝፈትወ ክሰብ ዘይኮነ እስከ ዋላ ከም መሓዛኺ ሓሲብ ዝኾነ ክኸፋእክ ከሎ ናባይ ደቡሊ ወይ ረኸብኒ እሞ ካልእ ሲትረፍ ክፈክሰኪ ፅኢል የሰምዓክ ምስ በለም ኣላ ንስኻ ብኮ ተጠቂምካ ክተኣቱ ደሊኻ ዲኻ ኣይትሕሰቦ እንዳበለት ገዲፋቶ ደኦም መንገዳ ገበረት ናይ እንዳመነቐፀ እዚኣ ድሓን ንፈጣሪ ተኣሙ ካብ ኣብ ሕማቕ ትወድቕ ኣብ ጎና ክኾኒ ሽኡ ዝወሰደ ይሰደም ዓይናትካን እንዲዩ ዝበሃል ናቲ እንተኾነ ድማ ውኢላ ሓዲራ ናበይ ከይትከይድ እዮም ክብርኻ ምውራድ ኣይፈትኑን ግን ምእንቲ ሂወት ወዲ ሰብ ክብል እንዳፈለትኩ ዋላ እንተዋረደት ዘለፈት ኩሉ ኣመኒለ ክቅብል እንዳበለ ንሱ እውን መንገዱ ገበረን ሰብ ድቃስ ከሊእኻ መፅናዕትካ ተርዒካ እምበኣር መምህር እንዳሰሓበት ኣብ ቤት ንባብ ኣብ ፊቱ ኮፍ እንዳበለት እያ ራሒል ንሳ ምትዛረብ ዘለም ጠሚቱ ከይመለሰ ናብቲ ዘንብቦ ዝነበረ መፅሓፍ ዓይኑ ለኣኽም ንኣኸ ምስ በለቱ ኣዊላ ራሒል ኣበይ ከም ዘለኹ እባ ኣይትረስእ ድምፅኻ ኣሳብል እዮም ድሓር ከዓ ኣብ ጥቓ ኮይ ዘለኹ መስለኒ ምስ በለም ኣይግድሽን እናቱ ናይ ብሓቂ ኣፍቃሪትካ ዲያ ምስ በለቱ ንመን ክትብል ዘለኺ ምስ በላ ምስ መን ዲ ረኺበካ ምስ በለቶም ንሰላሚና ሽኩር ዲኽ እወ ኣፍቃሪት እያ ብልቢ ዘፍቅርኻ እምበር ምእንታ ዘይኮነ የብለይን ዋላ ትምህርቲ ሕጂ ኣቋርፆ ምስ ትብለኒ ከቋርፆ ይኽእል እዩ ንጓል ክትብልሲ ትምህርትኻ ክተቋርፅ ድሓር ኣብ መንጎ ናብ ካልእ ምስ ኣበለ ሽዑ እንታይ ኢኻ ክትኮን ምስ በለቶም ከይመለሰ ስቕ ምስ በለም ንኣይ ክትሕርቕ ኮነ ኢልካ ትዛረብ ከም ዘለኻ መዓዝ ጠፊእኒ ንስኻ ግን ሓደ ጨካን ኣረመነ ሰብ ኢኻ ብጣዕሚ ጎዲእኻኒ ሓሲኻኒ ሓሳብኒ ካብ ክሳን ላዕሊ ኣይኮንኩን ዝዛረብ ዘለኹ ናይ ልበይ እምበር ምናልባት ካብ ትምህርቲ ምስ ጠንቁ ንስኻ ከም ዝኾንካ ኣይትዘንግእ እዚ ትምህርቲ ዋላ ሓደ ይተሓዘለ የለን እዚ ድማ ብሰንኪ ዘረባ ከይወሰኸት በቲ ዝኣተወቶ መዓፁም ሰላሕ ኢላ ወፀት እንታይ መዓልቲ ወዲ እዚ ፍፁም ከኣሲ እንታይ ኮይኑ ኣርጊፁ ዝሒዛ ፈዛዝ ባ ንሱ ፍቅሪ እንተትጅምር ነይራ ከምዚያ ምስክነቱ ነይራ እንዳበለ ሞባይል ኣውፂኡ ናብኡ ብምድዋብ ብሕሾኽታ ኣበይ ኣለኻ ምስ በሉ ኣብቲ ኩሉ ግዜ ኮፍ ንብለሉ ቦታ ምስ በሉ ሃራይ መፅኹ ምባል መፅናዕቱ ገዲፉ ተበገሰ